قائد محترمہ کارکنان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی بچپن دے دا زوانی دے دا کا عمر دے پیرائی دا بچپن دے دا زوانی دے دا کا عمر دے پیرائی دا بچپن دے دا زوانی دے دا کا عمر دے پیرائی دا کا عمر دے پیرائی دا بے داغ دی کردار دا عالمان پتا نزیگی بے داغ دی کردار دا عالمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی دے علم دے تقوی دے شرفت عظیم مثالیے دے علم دے تقوی دے شرفت عظیم مثالیے دے علم دے تقوی دے شرفت عظیم مثالیے شرفت عظیم مثالیے کامل او با کمال بزرگان پتا نزیگی کامل او با کمال بزرگان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی پکو ملت حسانیے مولانا فضل الرحمن پکو ملت حسانیے مولانا فضل الرحمن پکو ملت حسانیے مولانا فضل الرحمن مولانا فضل الرحمن نن زکا دی وطن ټول ہو خیاران پتا نزیگی نن زکا دی وطن ټول ہو خیاران پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی قائد محترمہ کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی حاسد سے کا بد بولی خو مجبور بوی عادتنا حاسد سے کا بد بولی ہو مجبور بوی عادتنا حاسد سے کا بد بولی خو مجبور بوی عادتنا مجبور بوی عادتنا
پدین مین صالح شاہی زوانان پتا نزیگی پدین مین صالح شاہی زوانان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترم کارکنان پتا نزیگی قائد محترم کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی پتا مزلا ڈڈادا زب غم آیم چتئے پتا مزلا ڈڈادا زب غم آیم چتئے پتا مزلا ڈڈادا زب غم آیم چتئے زب غم آیم چتئے حضرت پشان دے خور شاعران پتا نزیگی حضرت پشان دے خور شاعران پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی قائد محترم کارکنان پتا نزیگی قائد محترم کارکنان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی خیر خواد مسلمان یہ مسلمان پتا نزیگی ریکارڈنگ الصافی اسٹوڈیو امبیری کلا کارک والسلام.